ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسىدىكى جايلاردىكى قېرىنداشلار. مەن بۈگۈن بالىلىرىم ئۈچۈن گۇۋاھلىق بەرمەكچى. بىرىنچىسى، مانا چوڭ ئوغلۇم شائىرجان. بۇ 33 ياش، 2018-يىلى 11-ئايدا، 2017-يىلى 11-ئاينىڭكى 15لىرى ئەچىرىپ كەتكەن. ھازىرغىچە جازا لاگېرىغا ئەچىرىپ كەتكەن خىتاي ھۆكۈمىتى. شۇ جازا لاگېرىدا بارمۇ يوقمۇ، مەن بۇنى بىلمەيمەن. ھازىرغىچە خەۋىرى يوق بۇ بالامنىڭكى. ئىككىنچىسى، زاھىرجان غوپۇر، 25 ياش. بۇ بالام 2013-يىلى 7-ئايدا قولغا ئېلىپ ئەچىرىپ كەتكەن خىتاي ھۆكۈمىتى. 2014-يىلى 3-ئاينىڭ نەچچىلىرىمۇ كەسكەن بۇ بالامنى، 8 يىللىق كېسىۋەتكەن. 2018-يىلى 3-ئاينىڭ 15ى ئۆلۈم خەۋىرى چىقىپ، بالاڭ ئۆلدى دەپ شۇ تۈرمىدە ئۆلتۈرۈپ بالامنى. ئۆلۈمىنىمۇ، نېمىسىنى، ھېچقانداق نېمىسىنى بەرمەي، مانا ھازىرغىچە بۇ بالام مۇشۇنداق ئالەمدە يوق. ئۈچىنچىسى، مانا بىر قىزى ئادىلجان، 24 ياش. ئارزۇگۈل قىزىم، 27 ياش. مانا ئائىلە، مانا بۇ بالام بارمۇ يوقمۇ، مەن بۇلارنى بىلمەيمەن. شۇ بار دەيدۇ، مەن بىلمەيمەن، بارمۇ يوقمۇ، بۇنىڭدا خەۋىرىم يوق. تۆتىنچىسى، مېنىڭ ئاچامنىڭكى ھازىر شۇ قارا لاگېردا يېتىۋاتقان چوڭ ئوغلىنىڭ، مەمتىلى ھاجى ئۆزى شۇ لاگېرغا ئەكەتكەن 2017-يىلى 11-ئايدا. ياق، 2007، 11-ئايدا. ئۇنىڭكى يەنە بىر كىچىك ئوغلى مەمتىمىن، ئۇنىمۇ شۇ لاگېرغا ئەكەتكەن. ئۇ 2017-يىلى 7-ئايدا ئەكەتكەن. ئۇنىڭ كىچىكى مەھمۇد، ئۇنىمۇ شۇ لاگېرغا ئەكەتكەن. ئۇنىمۇ 2017-يىلى 5-ئاي، 6-ئايلاردا. ئۇنىڭ قىزى ئاينۇر خېنىم، ئۇنىمۇ شۇ لاگېرغا ئەكەتكەن، شۇ 2017-يىلى 6، 7-ئايلاردا. ئۇنىڭكى يەنە بىر ئىنىسى ئابدۇشۈكۈر، ئۇنىمۇ شۇ لاگېردا. ئۇمۇ شۇ 2017-يىللىرى ئەچىرىپ كەتكەن. ئاكىسى ۋەلى سەمەت، ئۇنىمۇ شۇ خىتاي كاپىر زالىملىرى شۇ لاگېرغا ئەكەتكەن. ھازىرغىچە بارمۇ يوقمۇ، بۇنى مەن بىلمەيمەن. ئاچامنىڭ ئىسمى نۇرۇنسا مۇسا. مېنىڭ بەش تۇغقىنىم شۇ. باشقا بەش تۇغقانلىرىم، بىر ئاكام بار، تا دۇنيادا، ئالەمدە ئۆتكەن. بارلىق قېرىنداشلار، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ئەردوغان ئەپەندىم، بىز سىزگە يېلىنىپ ئېيتىمىزكى، مۇشۇ بالىلىرىمىز ئۈچۈن، مۇشۇ مىللىتىمىز ئۈچۈن، مۇشۇ بالىلىرىمىز، مۇشۇ مىللىتىمىز، مۇشۇ قېرىندىشىمىز ئۈچۈن سىزگە بىز مۇشۇ گۇۋاھلىقنى بەرمەكچى. ھۆرمەتلىك تۇراپ ئەپەندىم، سىزگىمۇ مۇشۇ كىشىلىك ھوقۇق كومىتېتى، كىشىلىك ھوقۇق بىر سانىيە. كۆپ سان تەشكىلاتلىرى مانا بۇ، مانا مۇشۇنداق پاجىئەلەرنى، مانا مۇشۇنداق بالىلىرىمىزنى، بالىلىرىمىزغا ئىگە بولالمىغان، قېرىنداشلىرىمىزغا ئىگە بولالمىغان، ۋەتەندىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا ئىگە بولالماي، ئۇلارنىڭ نېمە ئەھۋالىنى بىلەلمەي، ھازىرغىچە مۇنداق دەپ كەلدۇق. كېرەك بولسا، بىزنىڭ شۇ بالىلىرىمىزنى سۈرۈشتە قىلىپ بېرىشكە سىلەردىن ئىلتىماس قىلىمىز. ئاللا رەھمەت قىلسۇن. قانداق، توغرا بولدى؟